إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا لله وإنا إليه راجعون. رزا بقضائه وتسليما لأمره. إنا لله وإنا إليه راجعون. رزا بقضائه وتسليما لأمره. إنا لله وإنا إليه راجعون. رزا بقضائه وتسليما لأمره. أزدرني سيد الشهداء ويكال راتي مسلسل ماتم અને આઝાદારી કરી રહ્યા છો. થાકી ગયા હશો, થાકોડાનો અહેસાસ થતો હશે, પણ જરાક ઝઈનમના દિલથી પૂછો કે થાકોડો એટલે શું. જરાક સૈયદે સજ્જાદના દિલથી પૂછો થાકોડો એટલે શું. આપણે તો હુસૈનનો માતમ કરીએ છીએ, હુસૈનને યાદ કરીએ છીએ, પણ એ બહેનના દિલથી પૂછો કે જેની સામે એમના ભાઈના ગળા પર ખંજર ચલાવી દેવામાં આવ્યું હોય. અશરફ અલ્લાહ ખુદા તમને કોઈ ગમ ના રૂલાવે સિવાય ગમે સૈયદ શોધા. સદારો ચરી આવાજ ગુંજી અલા કોતે લાલ હુસૈન બે ઘર બરા જમીન માં જલજલો આવવા લાગ્યો, આંધીઓ ચાલવા લાગી, નરમ બુરાજ નું પાણી નૈસા જેટલું ઊંચું ઉછળવા લાગ્યું. જનાબે ઝૈનબ ઇમામે ઝૈનુલ આબદીન ને જગાડે છે, બેઠા સૈયદ સજ્જાદ જુઓ શું થઈ રહ્યું છે. ઇમામે સૈયદ સજ્જાદ ખૈમાની બહાર આવે છે, શું જોવે છે? ના કહેલે પર પોતાના બાપ લો આવાજ દે છે, અસલામ નહીં ગયા બધા. ખુદા કોઈ દીકરા નહી ના બાપ ની આવી હાલત ના દેખાડ. ઓ આ હુસૈન અલીસલામ ખૈમામાં ગુંજવા લાગી. હાજરદારો હજી જનાબે ઝૈનબ ના દિલમાં ઈ દાગ હળવો પણ નહી થયો હતો, થોડી વાર પણ નહી થઈ હતી. જનાબે ભીસા મગદલમાં જાય છે, મગદલમાંથી આવે છે અને કહે છે શહેઝાદી ઝૈનબ એક ખરાબ સમાચાર લઈ આવી છે. જનાબે ઝૈનબ કહે છે હવે ફિઝા હવે હવે શું અમારા ઉપર મુસીબત બાકી રહી, આખું ઘર તો ઉજળી ગયું, બધા શહીદ થઈ ગયા, હવે મારા માટે મુસીબત શું હોય, આનાથી મોટી મુસીબત શું હોય કે મારા માં જાય અનુસર નો કે નેઝા પર સવાર હોય. કહે છે નહીં બીબી, અગર સાંભળી શકતા હોય તો હું તમને વધારે દર્દનાક ખબર આપવા જઈ રહી છું. કહે છે ફિઝા હવે શું છે? કહે છે હું મકતલ માંથી આવી રહી છું, ઉમરે સાથે હુકમ આપ્યો છે કે હુસૈન ના લાશ અલે ઘોડા ખોલી ટાપો. હુસૈન
جناب زینب طرفی جائے کہ ارے مارو ما جائے ترن دیوس لو پیاسو جے بھوکیو چھ ارے نے بے رحمی تی شہید کروا باو اجی نا گوڑ اینا لاشا نے گوڑا ولی ٹاپو دی پامال کروا باو چھ بی بی جناب زینب مقتل نے نزدیک جائے جے شو جو ہے جے اموک گوڑا ہو 25 سے 27 گوڑا ہو عمر سعد نا حکم دے امام حسین نا لاشا اوپر ایویں تے دوڑی رہی اج امام حسین نا لاشا نا ٹکڑے ٹکڑا کرے لا کو آوا ایک بہن پتہ نہ پائے نا لاشا لے زخمی تے دوڑ رہی عمر سعد حکم آپے جے ہوے حسین نتھی ہوے دشمنو اے مرا ساتھیو آگل ودو نے خیمہ نے تاراج کروا باوے دشمنو آگ نے لئینے آگل ودے جے آئے رہی 61 ہجری نشام غریبا خیام لوٹوانو چالو جائے جے مالو اسباب لوٹوام آوے جے અને જ્યારે બેબીની ચાદર નૈઝાથી છીનવી લેવામાં આવી માલો અસબાબ લૂંટી લેવામાં આવ્યા પછી એક ખેમાને આગ લગાડવામાં આવી બધી બીબીઓ બીજા ખેમામાં ચાલી ગઈ એ ખેમાને આગ લગાડવામાં આવી એક પછી એક ખેમાને આગ લાગતી રહી બીબીઓ ખેમાને બદલતી રહી આખરે ઇમામે સૈયદે સજ્જાદના ખેમામાં બધી બીબીઓ بھیگی دائی چھے جناب زینب کہے چھے اے وقت نا امام اے سید الساجدین اتیارے حکم آپو امی آ خیمہ مسڑ کی نے مری جائیے یا پچھے باہر نکلی جائیے امام سید سجاد گشتی بیدار دائی چھے کہے جائے فو بھی اما جان میں بچا ہوں واجب چھے اپنے باہر نکلی جاؤ بدی بی بیو باہر نکلے چھے اوے ای وقت بڑا آویو کہ سید ساجدین نہ خیمہ نے بڑا آگ لگاڑوا ماوی امنا بستر نے چکی جیڑوا ماویو آزادارو جارے بدی بی بی ہو باہر آوی گئی جناب زینب نے امام نے وصیت یاد آوی شو وصیت تھی کہ بارا دکرا امام سید ساجدین نے بچاؤ دارے جو مورخ لکے چھے میں جو یوں جناب زینب چھے جناب زینب چھے تاکہ لاچے ای آگ سڑکتا خیمہ ماں داخل جائے چھے وڑی باہر آوی جائے چھے وڑی داخل جائے چھے ایک وقت ہمت کری جناب زینب خیمہ ماں داخل دیا پوتانی پوشت اوپر ایک بیمار لاگر امام نے بچاوی نے خیمہ دے آزادارو ایواما ایک لئین نی نظر سکینہ نا مادا پر جائے چھے سکینہ پر جائے چھے پہلا چادر چھڑوی لے چھے پچھے امنی نظر سکینہ نا گوشوارا پر پڑے چھے آزادارو اپنے اگر دیا کوئی یتیم دے جائے اپنے مادا پر ہاتھ پھیلو شو انہیں پرسو آپ شو انہیں یتیمی نو احساس نہ تھا ایوی دے اپنے نے گڑے لگاڑ چھو پرندو آئے نے حسین نے یتیما حسین نے یتیما امنے گالوں پر تماچا مار والو شو آزادر امنا کان ماتی بالی نیوی نیتے چینوا باوی کہ کانو ماتی لوئی نکڑ والا آزادر سکینہ تیا تھی جائے چھے ایک خیمہ سڑکتا خیمہ ماں داخل دوا جائے چھے ایوہ ماں کردہ ماں آگ لگی سکینہ تیا تھی بھاگے چھے گالوں پر ہاتھ لگے لچھے کردہ ماں آگ لگے لیچھے انہیں بھاگے چھے ایوہ ماں مورخ کہے چھے کہ ہوں آگل بجیو انہیں بچی نہ کردہ نو دامن نے بھی بجاویو ہاں سکینہ کہے چھے بھائی تو کو
کون چھے جانتی مارے بابا نی شہادت واقع تھی چھے کوئی ہماری اوپر رحم نہیں کر دو تو کون چھے تو کون چھے کہ مارا کرتا نو دامن بجاوی بی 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 نہ پوچھو وہ تو تاریخ لگوا والو چھو آزادارو جناب سکینہ کہے چھے بس بس ایک مارا اوپر اچھی احسان کریا કહે છે બીબી હું તમારા માટે આ રણમાં હું શું કરી શકું કહે છે મને નજફ નો રસ્તો દેખાડ હું નજફ મને જાવું છે કહે છે બીબી તમે અત્યારે આ રાતના વખતમાં આ શામે ગરીબામાં નજફ જઈને શું કરશો કહે છે તને નથી ખબર નજફ નો મારા દાદા મુશ્કેલ કુશા અલી મુર્તઝા રહે છે હું ત્યાં જઈને શિકાયત કરે અરે દાદા અલીએ મુર્તઝા અમારા ઉપર કેવી મુસીબત આવી પડે તમે કાયદાત ના મુશ્કેલ કુશા અજરો કમલ અલ્લાહ ખુદા તમને કોઈ ગમમાં ના રૂલાવે સિવાય ગમે સૈયદ શહદા બસ અઝાદારો મસાહેબના થોડાક ઓર જુમલા ઝહેમત તમામ અઝાદારો જ્યારે દુશ્મનો માલો અસબાબને લૂંટીને ચાલ્યા ગયા ત્યારે જનાબે ઝૈનબ કુલસુમ કહે છે બધી બીબીઓને આપણે ભેગા કરીએ એક અડધો સળગેલો ખાઈમો હતો ત્યાં બધી બીબીને ભેગી કરે છે બચ્ચાઓ ભેગા કરે છે અઝાદારો એ બધા બીબીઓને કેવી રીતે ભેગા કરે કોઈ ઉમે એમાંથી કોઈ ઉમે લૈલા છે જેનો અલી અકબર શહીદ થયો કોઈ રબાબ છે જેનો અલી અસગર શહીદ થયો કોઈ ઉમે ફરવા છે જેનો કાસિમ શહીદ થયો એક એક બીબીઓના કલેજામાં દાગ છે બધી બીબીઓને ભેગા કરે છે આવે છે બચ્ચાઓને સંભાળવાની શરૂઆત કરે છે બધા બચ્ચાઓની ગણતરી કરે આ જનાબે સૈનબને યાદ આવે છે કે આ બચ્ચાઓમાં સકીના નથી દેખાઈ રહે આવે સકીના ક્યાં હોય ગઈ જેની માટે હું સહેલે ખાસ ભલામણ કરી હતી હવે ઝૈનબ કુલસુમ છે કે મકદલમાં તલાશ કરવા માટે નીકળે છે અને કિનારે જાય છે અબ્બાસ સકીનાને નથી જોઈ કોઈ જવાબ નથી અલી અકબર નો લાશો જ્યાં પડ્યો હતો ત્યાં જાય છે અલી અકબર અહીંયા સકીના નથી કોઈ અવાજ નથી આવતો એવામાં શું જોવે છે એક જાળી છે ત્યાં બે નાના નાના બચ્ચાઓ દેખાય આવે છે એવું લાગે છે સુતા છે જનાબે ઝૈનબ કુલસુમ નજદીક જાય છે જોવે છે ખાનદાની બની હાશિમ ના બચ્ચાઓ છે પણ કેવી મઝલૂમિયત જેવા એ બચ્ચાઓને હાથ લગાડે છે બચ્ચાઓની રૂહ કબ્જ થઈ ગયેલી હતી જનાબે ઉમે કુલસુમ કહે છે અરે બહેન ઝૈનબ ગોળાઓની ટાપુ હતી આ બચ્ચાઓ શહીદ થઈ ગયા બંનેના જનાઝાને લઈ ખૈમાની બાજુમાં મૂકે છે સોદાઓની બાજુમાં મૂકે છે વળી સકીનાને તલાશ કરતા કરતા નશેબ તરફ આગળ વધે છે આવાજ દે છે આ મારા માં જયા હુસૈન શું સકીના અહીંયા નથી આવી બદન માંથી આવાજ આવે છે કપાયેલા બદન માંથી આવાજ આવે છે અહે બહેન સાહેબ ના મહેલાલ મહેલા મારી સકીના અહીંયા હમણાં જ સુતી છે જનાબે ઝૈનબ કુલસુમ આગળ વધે છે જોવે છે એક લાશો છે અને જનાબે ઝગીના એ લાશ ના સીના ઉપર સુઈ રહ્યા છે આ લાશો બીજો કોઈ નથી આ લાશો સૈયદ ઇબ્ને અલીનો લાશો સકીનાને આરામથી લે છે કહે છે સકીના સકીના
لاش نے تے کیویں تے اڑکی کہ آپ ترا بابا نو لاش ہو جے ا ترا بابا نو سینو جے تنے کیم خبر پڑی جارے کہ لاش مصر دولت سر تو نو کے لے سفر سوار چھ جناب سکینہ کہے چھ اے پھوپھی اماں جارے ماری چادر چنوائے گئے ایک لئی نے مرے گالوں پر تماچا ماریا گال ماتھی بالے چنی مارا کرتا باگ لاگے او نجم درم جائی رہے تھے کہ مارا دادا علی مرتضی نے شکایت کرو آئی آتی آواز آوے آئے ماری لاڑ لے سکے آئی آوی جا مرے خبر پڑی گئے آمارا بابا نو لاش ہو چھے او باپ نا سیرا پر سوئے جناب زینب کلثوم سکینہ نے لینے آوے چھے سکینہ نے لینے آوے چھے خیمہ مسہور آوے چھے ایک ایک بی بی نے دلاسو آبدا ہوے زینب عباس نو کام کرے چھے ہاں زدارو ہی بدی بی بی او ماں سوتی ودارے اگر کوئی حالت کوئی بی بی نے خراب ہوئے تو یہ رباب چھے رباب یہ جناب زینب بدانے سور آوے چھے آ توڑی واردائے چھے جناب رباب اٹھی نے مقتل طرف جاوالا کے چھے جناب زینب کہے چھے رباب کیا جے رہی آجوے جناب رباب کہے جے بارو آس کر بیا آئے رے مانو دل خدا کوئی مانی گود نے آمی نہیں تو نہ اچھڑے بدانی گود آمی نہیں تو سلام اب زینب چھے عباس نو کام کرے چھے کہ نئی زو لے چھے انہ خیمہ نو ترائیو شروع کرے چھے رات تاریخ دائی گئی اہیاں دشمنوں نی فوج ماں بدا کمانڈروں ایک بھی جانے مبارک بادی دیتا ہوئی چھے ایوہ ماں بولے چھے کوئی مانس کہے چھے کہ بھائی اپنے عرب چھئے اپنی غیرت اپنی دشمنی حسین ساتھ ہتھی حسین شہید دائی گیا آج جنگ پوری دائی گئی پڑا بچاؤ پیاسا چھے بی بیو پیاسی چھے ہمیں پانی انے دانا لینے جاوہ جو یہ عرب نو دستور چھے کہ کوئی نے دیا مرن دائی جائے تو دیا خوانو پہنچا رو ہم آوے پڑا اپنے تو آ بچہ اوپر پانی پر بند کری را کیوں تو اللہ تشنی صدا بلند تھی تمہیں جو یوں نے ازگر نہیں سکائے لی زبان انہ ہوت اوپر کے بھی نہیں تے چال دیا تھی جاؤ پانی انے دانا پہنچا رو پر کون جائے شبر کہے میں حسین نے شہید کریا ہاں عمر سعد کہے میں حکم آبی ہو دو اونا جاؤ کوئی آگل نتی ود دو یہ وما دی کوئی کہے چھے خور حسین طرف تھی شہید تھی آجے ان اینی زو جاہی آجے امنا سادے پانی نے دانا موکلا ہوا ماوے حاضدارو ہوے خور نی زو جا آبو دانا لے انے اموک بی بی ہو سادے اموک نیزو سادے خیام حسینی طرف آ جناب زینب آگڑ ودے چھے کہے چھے آو نار روکائے جاؤ میں ماری بدی بی بیوں نے وہ محلت تھی دلا سو آبیل سورا بھی چھے اے اونا بنے کہ ماری بی بیوں نے شودہ ہو نہیں آدھا بھی جائے انہیں واہو سائر آلی صدا بلستا ہرنی زوجہ نزدیک آوے چھے آواز دے چھے آئے بہن زینب آئے شہزادی زینب ہوں ہرنی زوجہ چھو ہوں کئی مالو اسباب لٹوانے دی آوی ہوں بچاؤں مٹے آبو دارا لینے آوی چھو ہاں زدارو ہرنی زوجہ نزدیک آوی جناب زینب نی پاسے مشک راکی انہیں آبو دارا راکیا امو کناز راکیو ہاں جناب زینب نی شروع حالت تے ہوئے اے پانی نے چھوئنے کہ چھے پانی ماتے عباس نہ بندے عباسوں کا پانا اسکر نو گھرو چھے دارو علی اکبر پیاسا شہید دیا او سائن نہ کھل درابر کھوندے خنجر اٹھا لیو
جناب زینب کہے چھے زندگی بر پانی نہیں پیو اپانی نے کہے میری زندگی وام آوے کہ مارو آگو کمبو پیاسو شہید تائی کیو انہیں ہمیں ہوا پانی نے کہے میری زندگی اور نزوجا کہے چھے اے بہن اے شہزادی بچاؤ بیاسا چھے بچاؤ نے پانی پیو راوی دیو جناب زینب نے امام حسین نے وصیت یاد آوے چھے اے بہن زینب اگر پانی پڑے تو ماری سکینہ نے ضرور پیو راو جو میں کل سب نے جناب زینب سکینہ پاسے جائے چھے سکینہ نے اٹھا بھی چھے آزادارو سامبڑی شکتا ہوئے تو سامبڑ جو ذاکری ناری دے بیان کرے چھے آزادارو سکینہ نے اٹھا ہوا ماں بھی چھے سکینہ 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 اٹھو پانی آوے گیو جو پانی نو نام سامبڑ یو شمارا چچا پاس آوے گیا نہیں سکینہ چچا عباس تو نہیں آیا پر ہورنی زوجا آبو دانا لئی نے آوی جے تو کہے چھے منے شاہ مٹے جگاڑو جو منے شاہ مٹے پانی آبو سکینہ سکینہ تو نانی جو سو تھی کم سین جو اتنا مٹے تنے پہلا پانی پیو رہا ہوا باوے جے سکینہ ایک کوزا ماں پانی لئی جے انہیں مقتل تنہ پاکڑ ہوا دے جے جناب ایسے انہیں پکڑے جے کہے سکینہ کیا جائے رہی جو کہے جے مفی اممہ تمہیں تو اپنا کی دو اونا نی جو اٹلے منے پہلا پانی آپ ہو جو مارو بھائی علی آس کا آئے حسین آزادارو سکینہ نے سمجھاوی نے پانی بھی اراوے چھے آزادارو بجی بی بیوں نے پرانے پانی بھی اراوا ماوے چھے ہاں بجی بی بیوں نے تسلیت آپتا فری سوراوا ماوے چھے اور نیزاو جا پن جالی گئی رات نو ایک باگ پسار دیو اتیارے حجی زینب چھے آنے خیمانو پہرو چھے عباس عباس نو نیزو لئی جناب زینب پہرو آپے چھے کوئی وقت عباس نے نہر برا طرف سلام کرے چھے اے مرا شیر آج مارے دارو کام کرو پڑے چھے کوئی وقت علی اکبر طرف جو بے چھے علی اکبر تاری ماتے تو بو جا جا ارمان تا مارے کوئی وقت حسین نے یاد کرے چھے آپ پہرو دیتا ہوئے چھے سلام کرتا جائے چھے اے واما زاکرین بیان کرے چھے سامنے دی کوئی گھوڑے سوار آوتا دیکھا رو ہاں کئی جناب زینب کہے چھے آئے سوار تو کون چھے میں مدی بی بیوں نے بہت محنت تھی سور آوی چھے گھوڑے سوار نزدیک آوی ہو جناب زینب نے جلال اے آونار ہم نے مجبور نہ سمجھ ہمیں خاندان بلی آشیم چھے لجامے فرض پر ہاتھ لاکے چھے جناب زینب شو جوڑے چھے ایمانس بودھانو نکا بلٹے چھے آواز دے چھے اے زینب بیچو کوئی نہ دے او دارو بابا لیے مرتضی جناب زینب گئے تھے اے بابا آکر بلانا میدان و قیامت برپا تھی گئے علی اکبر و علی اصغر شہید تھی گیا مرا نا جایا اللہ شاہ پر گوڑا دو اللہ لعنت اللہ